دھرنے پہ دھرنا، دھرننا۔ اختر چنال ءِ وتی زمانگ ءَ یک وشیں سوتے استا، دانے پہ دانا داننا۔ ایشی دگہ ورژن دگہ بازیں گشندہ ہم جتگ بوتگ۔ اے سوت در قومانی تہا سک باز نامدار بوتا۔ باز برا در قومیں سنگتاں جست کتگ کہ دانے پہ دانا داننا ءِ مانا چی اے؟ چوشکہ ایشی ءَ ہاسیں ہچ مانا نہ بیتا، پمشکا ما گوشتگ کہ آپ بس گانا انجوائے کریں، مطلب پہ نہ جائیں۔ ہمے وڑا حق دو تحریک بلوچستان اسمبلی ءَ سر بوگ ءَ پد یک برے پدا دھرنے پہ دھرنا دھرننا کنگ ءَ انت۔ کسے بہ جیڑیت کہ چی بوگ ءَ انت، گڑا پسو بس ہمیش انت کہ بچار و انجوائے بکن۔ جیڑہ اے نہ انت کہ کسے پارلیمانی سیاست کنت یا نہ کنت، اوٹ ءَ نندی یا اناں، ملک ءِ ادارگ، کانود و جمہوریت ءِ سرا بیسہ داریت یا اناں، بلے اے و زندگ و ظاہریں گپے کہ مرچی مردمانی کساس 4 درزن ءَ گیش نہ بوتگاں۔ اگاں حق دو تحریک وتی 7 ماہ ءِ احتساب ءِ دئیگ ءَ تیار انت، گڑا اے منگ ءَ پرچا عیب کنت کہ نی مردم آئی ءَ گون نہ انت؟ مردم اے آئین، جمہوریت و پارلیمنٹ ءِ سرا بیسہ نہ کننت و کسے ادا روت آئی ءِ ہمراہی ءَ یلہ کننت۔ اے کسانکیں گپ ءِ منگ ءَ نہ کسی ءِ قد کسان بیت، نہ مردم ستم رد دیگ باں، بلکیں گیشیں وت پسندی و ہیالانی جہان ءَ پاپولیرٹی دگہ ہچ نہ کنت۔ چو پیسریگانی وڑا اے گپ ءِ منارینگ ءَ وہد جنت کہ مہلوک پس و گوک نہ انت و ناں کہ پلیٹ ءِ بٹ و چار جذباتی ئیں تران ءَ دائم شدیگ باں۔ اے مرچیگیں زہرشانی مچی یا زہرشانی دیوان ءَ، چیا کہ مچی ءِ لبز ہم کم چہ کم 1000 مردم و کرزی، پمشکا زہرشانی دیوان ءَ نندانک یا دھرنا ءِ نام دیگ لبز دھرنا ءِ کم شرپی انت۔ چد و پد اگاں دھرنا انچو بوتاں، گڑا اے لبز ءَ کس سیریس نہ زوری، چیا کہ اے وڑیں دھرنا و ہمروچ کریمک ءِ ہوٹل، ڈوریا یا چاپڑا، مردمانی نکاح یا میری ءِ یا واجکاری ءِ بیٹک ءَ بوگاں۔ ڈن ءَ نشتگیں یا برزی بلوچستان ءَ نشتگیں بلوچے اگاں اے گپ ءَ کنت کہ تیاب دپی جٹاں، میداں، نمب ءَ جتگ ءَ یا جاہلاں سمجھ ءَ کئے کہ تیاب دپی روشت و مردمانی تب گیشتر لبزانکی، ازمی و نرم مزاجی انت۔ بلے تو کہ لس تیاب دپی مردمانی گپ ءَ جنئے، گڑا بزانئے کہ اد ءِ مردم غیر سیاسی و ہچبر نیاں۔ چوش ہم نہ انت کہ تیاب دپی مردم نہ جیڑاں، نہ زاناں یا وانگاں۔ اگاں حق دو تحریک ءِ اوٹ ءِ کٹگ ءِ شگان گوادر ءِ مردماں لگیت، گڑا زاناں آدگہ بلوچستان ءِ کجام پارسا و پاک دامن اسمبلیاں روگ ءَ آں؟ یا حق دو تحریک ءَ گوادر ءِ مردماں اوٹ مہ داتیں، کجام پاک دامن اسمبلی ءَ سر بوتگ اتاں؟ گوادر ءِ لس مردم یک بیانیہ یے ہمراہ اتاں۔ آ بیانیہ دروگیں جمہوریت ءِ پدر کنگ، بے کانودی نظام و سل و بدرنگیں پارلیمنٹ ءِ بگیری ءِ گپ و تران اتاں۔ آ وہد ءَ کہ حق دو تحریک لس مردمانی جنز ءَ مردم گون اتاں۔ مرچی شال ءَ پریس کانفرنس کنان ءَ حافظ صاحب گوشیت کہ حق دو تحریک منی ایں، مردم پد کنزاں۔ بر چیا تیاب دپی مردمانی تب ءِ پامگ ءَ نہ برزی بلوچ تیاراں، نہ ڈنی بلوچ، نہ ہمدا نشتگیں ایلیٹ و پارلیمنٹ ءَ نشتگیں بلوچ۔ تیاب دپی لس بلوچ ءَ لگور، وانگ، جاہل و بے زانگ سرپد باں و ڈکٹیٹ کنگ ءَ وتی حق سرپد باں۔ نی ایشاں کئے سرپد بکنت کہ تیاب کسی ڈکٹیشن ءَ نہ زوریت و ناں تیاب ءِ پرز انت۔ تیاب ءِ تب انت کہ توپان ہم جوڑ کنت، ترپل و لیپگ ہم کنت۔ تچکیں گپ ہمیش انت کہ مردم جذباتی تران نہ لوٹاں، راستیں تران لوٹاں۔ اگاں ناں، دھرنے پہ دھرنا بیت یا دانے پہ دانا، مانا یک۔